چوقۇم بەدەل تۆلىشىمىز كېرەك، قېرىنداشلار. تۆلەۋاتىمىز. بۇ ھېچقانچە ئەمەس. ھېچقانچە ئەمەس بۇ بەدەللەر. بىز ئەگەر مۇستەقىللىق دەيدىغان گېپىمىزدە راستچىل بولساق، مۇشۇنىڭدا مەن راستچىلمۇ، يالغانمۇ دەپ ھەممىمىز مۇشۇ سوئالنى قويايلى. راستچىلمۇ، يالغانمۇ؟ مەن سوئالنى قويۇپ بولغاندىن كېيىن، ئارقىسىدىنچۇ، نېمە ئىش قىلدىم مەن دېيىشنى كېرەك. مەن شەخسەن تېخى ئۇ سەۋىيەگە يەتمىگەنلىكىم ئۈچۈن، مېنىڭ تىرىشچانلىقىمنىڭ تېخى ئۇ سەۋىيەگە يەتمىگەنلىكىنى بىلگەنلىكىم ئۈچۈن، تېخى ئۇنى دەيدىغان ۋاقتىم كەلمىدى دەۋاتىمەن. شوئار بىلەن مۇستەقىللىق بولمايدۇ. شوئار بىلەن بولمايدۇ، قېرىنداشلار. جەسۇر ئىشىمىزنى، ۋاقتى كەلگەندە ئىشىمىزنى تاشلىيالىغۇدەك مۇشۇنداق. ۋاقتى كەلگەندە پۇلىمىزنى خەجلىيەلىسەك، ۋاقتى كەلگەندە زېھنىمىزنى سەرپ قىلالىساق، ئەگەر زىيالىي بولساق، ئىلمىمىزنى مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ شۇ يەردىكى قېرىنداشلارنىڭكى ھۆرلۈكى ئۈچۈن ئىشلىتەلىسەك، ئۇ ۋاقىتتا بىز شۇ دېگەن نەرسىگە بىر قەدەم يېقىنلاشقان بولىمىز. تۈنۈگۈن دېگەندەك، يەرنى تېپىپ قويغان بىلەن سۇ چىقمايدۇ. ئەمما پەقەت يەرنى تېپىپ قويۇش دېمەيدۇ. چۈنكى يېڭى تۇغۇتتىن قوپقان ھاجەر ئانىمىز، ھاجەر ئانىمىز پەقەت شۇنىڭغا كۈچى يېتەتتى. ما خورمىنى لىڭشىتىدىغانغا، دەرەخنى لىڭشىتىدىغان كۈچى ياكى بولمىسا ئۇ يەردىن قۇدۇق ئاچىدىغان كۈچى يەتمەيتتى. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بىزنىڭ قولىمىزدىن نېمە كەلگەن بولسا، شۇ نەرسىنى قىلىپ قويساق، سەن مەن تەرەپكە بىر قەدەم ماڭساڭ، مەن سەن تەرەپكە 10 قەدەم، ھەتتا 90 قەدەم، 100 قەدەم بىز كەستۈرەلمەيمىز. بىزنىڭ مۇشۇ جان تومۇرىمىز بىلەن مەن شۇنچە يېقىن دېدى. ئەگەر ھەقىقىي ئىشەنگەن بولساق، ئۇنداق بولسا، ھەر ۋاقىت كۆرسەم ئۇستازنىڭ دەۋاتقىنىدەك، ئاللاھقا سەن، يا ئاللا، سەن بىر خىتاينى بىر يوقلۇق قىلىۋەتسەڭ، بىز مۇنداق بىر ئىشىمىزنى قىلىپ، تىجارىتىمىزنى قىلىپ، ئوقۇشىمىزنى ئوقۇپ، ئۇنۋانىمىزنى تېپىپ، ئۇنىڭدىن كېيىن غاچچىدىن بېرىپ ئەشەدە ياشىمايمىزمۇ؟ تەرجىمىسى مۇشۇ، قېرىنداشلار. بۇنىڭ تەرجىمىسى مۇشۇ، بەدەل تۆلىمىگەن بولسا، بۇنىڭ تەرجىمىسى مۇشۇ. ئەگەر دۇئالارنى قىلىپ ئولتۇرغان بولساق، مۇشۇ. ھاجەر ئانىمىزغا دۇئا قىل، مەن سۇ چىقىرىپ بېرەي دېمىدى. يەرنى تەپ دېدى. ئىسلامنى توغرا چۈشىنەيلى ۋە توغرا شەكىلدە ھەرىكەت قىلايلى. لايىقى بىلەن مۇسۇلمان بولىدۇ. شۇ بارلىق قېرىنداشلارنىڭكى، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نەرسىنى تەكىتلەپ قويۇشنى توغرا كۆردۈم. تۈنۈگۈن قېرىنداشلار سائەت 5تە، 4تە ئۆيدىن چىقىپ، مۇشۇ يەردە قار يامغۇرغا قارىماستىن، يەرلەردە سۆرىلىپ يۈردى. بۇ قىلىنغان تىرىشچانلىق قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، شەرقىي تۈركىستاننىڭكى ئاۋازىنى يەنە بىر قېتىم تونۇتتى. مۇشۇ مانا مۇشۇنچىلىك تىرىشىپ تۇرغان. ئەمما بەزى نەرسىلەرگە قاراپ مەن ھەيران قالدىم. ئۇ بولسىمۇ نېمە دېگەن ۋاقتىدا، ئالدى بىلەن بىزگە قاتتىق گەپ قىلدىمۇ؟ قىلدى. بۇنى بايان قىلىش كېرەك. تىزلىرىمىز يۇمشاپ كەتمەسلىكى كېرەك. ئىلتىپاتنىڭمۇ يولى بار، قېرىنداشلار. ئىلتىپاتنىڭمۇ يولى بار. ۋە تۈنۈگۈنكى شۇ تارتقان قېرىنداشلارنىڭكى خەۋىرىنى قىلىپ قويۇشقا يارىمىغان ئادەملەر باشقىچە بىر خىياللارنىڭ دەردىدە. ۋە شەرقىي تۈركىستان خەلقىنى دۆت گومۇش چاغلاپ قالمىسۇن ھېچكىم. شۇنىڭ ئۈچۈنچۇ دېگەن ۋاقتىدا جاسارەت ۋە ئىلىم، بۇ ئىككىسى بەك مۇھىم. جاسارەت بولۇپ ئىلىم بولمىسا يەنە بولمايدۇ. ئۇستاز ھەر ۋاقىتتا. ئەمما ئىلىم بولۇپ قويۇپ، جاسارەت بولمىسىچۇ؟ كىچىككىنە بىر نەرسە ئۈچۈن زورلۇق كەلسە، ئۇ ۋاقىتتا شۇ تىزىملىك يول شەكلىگە. شۇنىڭ ئۈچۈن بارلىق قېرىنداشلارنىڭكى بۇ شەرقىي تۈركىستاننىڭ ھەقىقىي مەنپەئەتى، ھازىرقى ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن نېمە دېسە دېسۇن، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئۈچ تال سەتنى قۇردىمۇ، قۇرمىدىمۇ بىزگە؟ قۇردىمۇ، قۇرمىدىمۇ؟ قۇردى. قۇردى. بىزمۇ ئۆزىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن ھېچكىمگە زىيان يەتكۈزمىدۇق. ھاقارەتكە ئۇچرىغان بولساق، ھاقارەتكە ئۇچرىدۇق دېيىشىمىزنى بىلىش كېرەك. ھەققىمىز بار، شۇنى بېرىشىمىز دېيىشنى بىلىش كېرەك. بۇنىڭ باشقا يولى يوق. ھېچكىم بىزگە ھەق بەرمەيدۇ. ھېچكىم بىزگە نېمىنى تەلەپ قىلىۋاتقان بولساق، ئۇنى بەرمەيدۇ. ئۆزىمىز ئالىمىز. بۇ ئىنتايىن ئاددىي بىر مىسال بۇ. تىجارەتچى پۇل تاپىمەن دېگەن بولسا، شۇنىڭغا يۈگۈرەيدۇ. بولمىسا پۇل كەلمەيدۇ. بىر ئادەم پروفېسسور بولىمەن دېگەن بولسا، توختىماي ئوقۇيدۇ. بىر ئادەم سەنئەتچى بولىمەن دېگەن بولسا، توختىماي مەشىق قىلىدۇ شۇنى. ئارتىس بولىمەن دېگەن بولسا، كىنوغا چىقىش ئۈچۈن 30 قېتىم، 100 قېتىم، 200 قېتىم مەشىق قىلىدۇ. ئېينشتىينمۇ ئاتوم بومبىسىنى ئىجاد قىلىش ئۈچۈن مىڭلارچە تەجرىبە ئىشلەتتى. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، ھەممىمىزنىڭكى بىردەك بولسا، دۇرۇشىمىز بىردەك بولسا، ھەقىقىي شەرقىي تۈركىستاننىڭ مەنپەئەتى ۋە جانىجان مەنپەئەتىدە دۇرۇشىمىز بىر خىل بولسا، مۇشۇ ياش قېرىنداشلىرىمىز قانداق تۇرۇۋاتقان بولسا، نەگە بارسا قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئارقىسىدىچۇ دېگەندە چوڭلار تۇرمىساق بولمايدۇ. بۇ بارلىق قېرىنداشلارنىڭكى مۇشۇنداق نېمىلەرگە ئومۇمىي بىر تابلو دەپ قويۇلىدۇ تۈركچىدە. ئومۇمىي بىر ۋەزىيەتكە دىققەت قىلىپ باقساق. چۈنكى بىزنىڭكى، مانا ساقچىغىمۇ دېدىم. نېمىگە ئاڭلىتىۋاتىمىز بىز دېدىم يا. نېمىگە ئاڭلىتىۋاتىمىز؟ يا نېمە قىلىمىز بۇ يەردە ئاڭلىتىپ؟ نېمىگە ئاڭلىتىۋاتىمىز؟ ھېچكىم ئاڭلىمايۋاتىدۇ. ئەمما ئەگەر كۆرۈپ، ئانى كىشىنىڭ راھەتسىز قىلايلىچۇ دېسەك، كۆرۈۋاتىمىز. تاقىۋالغانمىسا قۇلىقىنى ئاچىمىز، مەجبۇر. سەن ئىنسانما؟ مەجبۇر سېنىڭ. ساڭا مەن بىزگە سەس بېرىشىڭ مەجبۇرىيەت. ئەگەر بەزىلەر دەۋاتىدۇ، بۇلارنىڭ بىزگە ياردەم قىلىش مەجبۇرىيىتى بار. چۈنكى بىر ئىنسان زور ئۇچرىغان بولسا، ئۇ مەيلى قانداق دىندىن بولۇشى كېرەك، مەيلى بۇددىست بولسۇن، مەيلى خىرىستىيان بولسۇن، مەيلى دىنسىز بولسۇن، يەرگە يىقىلغان بولسا يۈگۈرۈپ بېرىپ ئۇنى قالدۇرۇش، بىر كىچىك بالىنى ئۇرۇۋاتقان بولسا، توختاپ تۇر دەيدىغان ھەر قانداق بىر ئىنساننىڭكى مەجبۇرىيىتى. شۇنىڭ ئۈچۈن ھەققىمىزنى، ھوقۇقىمىزنى بىلىشىمىز كېرەك. شەرىپىمىزنى، ئونۇرىمىزنى بېرىش كېرەك، بىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىنچە دېگەن ۋاقىتتا، ئۇ ۋاقىتتا قانداق قىلغاندا شەرەپ بىلەن ياشاشنى ئۆگىنىۋالىمىز.